گزارش ہے کہ میرے کول لسٹ ہے 12 شعراء دیاں کتاباں، لیے دے وچ سرائیکی کتاباں 12 شعراء دیاں منظر عام تے آ چکے ہن، جیندے وچ الحمدللہ اٹھ اتھائیں موجود ہن، اٹھ شاعر اتھائیں موجود ہن۔ بڑی ڳالھ ہے، ادب دی خدمت کریندے پئن۔ خادم صاحب کوں ولا مبارکباد پیش کریندے ہیں۔ بڑا سوہݨا عارف گیلانی سئیں، بڑا سوہݨے شعر تساں خادم کھوکھر دے سݨائن، مندریاں والے شعر، والیاں والے شعر بڑے اچھے۔ اے سارا کلچر ہے، ثقافت ہے، اور اے محبتاں جیڑھے لوگ خدمت کریندے پئن، اللہ نے انہاں کوں رزلٹ ݙیوݨا ہی ݙیوݨا ہے انشاءاللہ۔ سارے دوستاں کوں اللہ ترقی عطا فرماوے۔ اٹھ شاعر اتھائیں موجود ٻیٹھن جنہاں دے کتاباں موجود ہن، 12 کتاباں سرائیکی دیاں لیے اچ آ چکین میݙی معلومات دے مطابق۔ اللہ تعالیٰ انہاں کوں زیادہ ترقی عطا فرماوے۔ عارف گیلانی سئیں، ہݨ منہ ساݙو کرو، مہربانی بڑا۔ بہت اچھا، میں ولا تالیاں پیا مریناں تہاݙے ناں دیاں، بہت اچھے۔ تہاݙے محبتاں جیڑھیاں نا بڑیاں اچھن۔ تے ایندے نال ہی میں گزارش کر، توجہ فرماؤ، توجہ، توجہ۔ پیر مجاہد سئیں ذرا دعا ہی کرو ٻیٹھے، بڑی اچھی محفل ہے۔ اور خادم صاحب تہاکوں مبارک ہووے کہ توڑ تک لوگ ٻیٹھن۔ اور میں باجی ہوراں دا شکریہ ادا کرینا، انہاں دی بڑی ہمت ہے، ٻیٹھن، آغاز ہی چاہن تے اے ٻیٹھن، بڑی ڳالھ ہے۔ گزارش ہے، چائے پیندے رہو۔ مندر کے اکھیں مندری دے وچ پاتی ڳیا ڈھولا۔ مندر کے اکھیں، عزیز صاحب تساں اڄ مشاعرے وچ بڑی دیر بعد آئے ہو، تہاݙی مہربانی ہے۔ افضل صاحب تہاݙے مشکور ہیں۔ مندر کے اکھیں مندری دے وچ پاتی ڳیا ڈھولا، ویندی واری اپݨی مندری چاتی ڳیا ڈھولا۔ ویندی واری میں حرف حرف خوشبو، بڑا نام ہے جناب میاں شمشاد سرائی صاحب، میں انہاں کوں عرض کرینا تشریف گھن آسن۔ جناب میاں شمشاد سرائی صاحب اپݨا خوبصورت کلام، حرف حرف خوشبو کتاب ہے انہاں دی، جناب میاں شمشاد حسین سرائی صاحب۔ توجہ چاہساں۔ ہک چھوٹی جی نظم۔ جیندا عنوان ہے حسرت۔ حسرت خان دے ناں۔ میکوں وی میݙی ماء کہیں خان دے گھر چا ڄیندی۔ میکوں وی میݙی ماء کہیں خان دے گھر چا ڄیندی۔ میں وی خان دے تھاں نہ دھوندی، میں وی پڑھݨ ویندی۔ ہک تازہ غزل دے چند شعر سئیں کہ موسم ٻہوں برفیلا تھی ڳئے۔ موسم ٻہوں برفیلا تھی ڳئے۔ وݨ وݨ بھوئیں دا پیلا تھی ڳئے۔ اور رہی سہی کسر طوفان چا کڈھی، چھپر تیلا تیلا تھی ڳئے۔ اور سامݨے آ کے وت لک ویندے۔ سامݨے آ کے وت لک ویندے، ڈھول ٻہوں شرمیلا تھی ڳئے۔ مہربانی۔ سامݨے آ کے وت لک ویندے، ڈھول ٻہوں شرمیلا تھی ڳئے۔ اور اوکوں ݙیکھوں ہوش نہیں رہندا۔ اوکوں ݙیکھوں ہوش نہیں رہندا۔ اینجھاں ڈھول نشیلا تھی ڳئے۔ اور قابل غور شعر کہ وسیب میݙے دے ہر نینگر دا، شاہ صاحب قبلہ، وسیب میݙے دے ہر نینگر دا بکھ توں چہرہ پیلا تھی ڳئے۔ وسیب میݙے دے ہر نینگر دا بکھ توں چہرہ پیلا تھی ڳئے۔ اور مقطع کہ شمشاد میکوں بے چین رکھیندے۔ شمشاد میکوں بے چین رکھیندے، زخم اوندا دردیلا تھی ڳئے۔